أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، ساۋاقداشلار. بىز ھازىر دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىز يەنە بىزنىڭكى كىتابىمىزدىن ھالاتۇ رەفئىل ئىسىم. ئىسىمنىڭ رەپئىيلىك ھالەتلىرى، يەنى ئىسىمنىڭ باشقىچە ئىشلەپ كېتىدىغان ئورۇنلىرى ھەققىدە توختىلىمىز. يەنى ھالاتۇ رەفئىل ئىسىم، يەنى ئىسىمنىڭ رەپئىي ئوقۇلىدىغان ئورۇنلىرى. ئىسىم مەرفۇئات، مەنسۇبات، مەجرۇرات. يەنى بىز قەدىمكى تىلىمىز بىلەن تەرجىمە قىلغان ۋاقتىمىزدا پەش ئوقۇلىدىغان ئىسىملار، زىبەر ئوقۇلىدىغان ئىسىملار، زىر ئوقۇلىدىغان ئىسىملار دەپ ئۈچكە بۆلۈنىدۇ. بۈگۈنكى ھالاتۇ رەپئىل ئىسىم، ئىسىمنىڭ پەش ئوقۇلىدىغان ئورۇنلىرى، پەش ئوقۇلۇپ كېلىدىغان ھالەتلىرى ياكى ئىسىمنىڭ باشقىچە ئىشلەپ كېلىش ھالەتلىرى. يەنى ئىسىم قانچە خىل ئورۇندا رەپئىي ئوقۇلىدۇ؟ بۇنى نەچچە ئورۇندا پەش ئوقۇلىدۇ دېسەكمۇ بولىدۇ. ۋە نەچچە ئورۇندا باشقىچە ئىشلەپ كېلىدۇ دېسەكمۇ بولىدۇ. مەيلى قايسى ئاتالغۇنى ئىشلىتىلى، مەقسەت بىر. يەنى ئىسىم ما كىتابىمىزدا كۆرسەتكەندە ئالتە ھالەتتە باشقىچە ئىشلەپ كېلىدۇ. ئەمدى بۇ بەزى كىتابلاردا يەتتە دېگەن، بەزىلەردە سەككىز دېگەن، ھەممىسى ئاساس جەھەتتىن، بەزىلەر يەتتە دېگەن، مۇشۇنى يەتتە دېگەنلەر تابىئنى قوشقان، بەزىلەر نېمىنىڭكى، مىسال، خەبىرىنى قوشقان، ئۇنى سەككىز قىلغان بولسىمۇ، ئوخشاش. ئىسىم ئالتە ئورۇندا باشقىچە ئىشلەپ كېلىدۇ. يەنە بىز كىتابتا بىر ئىبارەت پەش ئوقۇلغان ئۇچرىسا، كىتابىمىزدا بىر سۆز پەش ئوقۇلغان بولسا، يا قۇرئانى كەرىمدە بىر سۆز پەش ئوقۇلغان بولسا، ياكى پەشنىڭ ئالامىتى بولغان ۋوۋ بىلەن ياكى ئەلىپ ئىسنەين بىلەن كەلگەن بولسا، بۇ چوقۇم مۇشۇ ئالتە ئورۇننىڭ بىرىگە تەۋە بولىدۇ. مەسىلەن، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېسەك، ئەلھەمدۇ بۇ يەردە پەش ئوقۇلۇپتۇ. ئاندا بولسا، بۇ ئەلھەمدۇ نېمە بولاپ پەش ئوقۇلۇپ قالدى؟ چوقۇم پەش ئوقۇلۇپقان ئىسىم ئالتە ئورۇننىڭ بىرىگە تەۋە بولدى. ئاندا بۇ ئەلھەمدۇ نېمىشقا پەش ئوقۇلدى دېسەك، ئەلھەمدۇ مۇبتىدا بولغانلىقىدىن پەش ئوقۇلدى دېگەنگە ئوخشاش. شۇڭا ئىسىم پەش ئوقۇلىدىغان، يەنى باشقىچە ئىشلەپ كېتىدىغان ئورۇنلار ئالتە. بىرىنچىسى نېمە دېسە، مۇبتىدا. يەنى مۇبتىدا باشقىچە ئىشلەپ كېلىدۇ. ئاندا دېگەندىن كېيىن مۇبتىدا دېگەن نېمە ئۇ؟ دېگەن بىر سوئال كېلىپ چىقىدۇ. ئىنشائاللا، كىتابىمىزدا مۇبتىدا دېگەن مۇنداق، مۇنداق، مۇنداق نەرسە دەپ بۇ تەپسىلىي ئوتتۇرىغا قويۇلىدۇ. شۇڭا مۇبتىدا دېگەن نېمە؟ مۇبتىدا نېمىلەردىن كېلىدۇ؟ مۇبتىدا بىلەن خەۋەرنىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ بۇنى كىتابقا قاراپ بىلىمىز. ئىككىنچىسى، خەبەر. يەنە بىر سۆزنىڭ، بىر ئىسىمنىڭ پەش ئوقۇلۇپ ئىشلەپ كېتىدىغان ئورنىدىن بىرسى خەبەر. بىر سۆز پەش ئوقۇلسا، يا مۇبتىدا بولغانلىقتىن پەش ئوقۇلىدۇ، باشقىچە ئىشلەپ كېلىدۇ، ياكى خەبەر بولغانلىقتىن پەش ئوقۇلىدۇ، ياكى كانىنىڭ ئىسمىسى بولغانلىقتىن پەش ئوقۇلىدۇ، يا ئىننىنىڭ خەبىرى بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇلىدۇ، يا پائىل بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇلىدۇ، ياكى نائىبۇل پائىل، يەنى ۋەكىل پائىل بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇلىدۇ. ئۇ پەش ئوقۇلۇشنىڭ سەۋەبى بار. ئەمدى ئۇ پەش ئوقۇلغاندىن كېيىن مۇشۇ ئالتە ئورۇننىڭ بىرىگە تەۋە بولىدۇ. مەسىلەن، خۇددى ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېسەك، ئەلھەمدۇ مۇبتىدا بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇلغاندەك. مەسىلەن، مۇھەممەدۇن تالىبۇن دېسەك، تالىبۇن نېمىشقا پەش ئوقۇلدى دېسە، خۇددى ئۇ خەبەر بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇلدى دېگىنىمىزگە ئوخشاش. پەش ئوقۇلۇش سەۋەبلىرى مۇبتىدا بولغانلىقى ئۈچۈن، يا خەبەر بولغانلىقى ئۈچۈن، يا كانىنىڭ ئىسمىسى، يا ئىننىنىڭ خەبىرى، يا پائىل، يا نائىبۇل پائىل، ۋەكىل پائىل بولغانلىقى ئۈچۈن مۇشۇ ئالتە ئورۇننىڭ بىرىدە كەلسە، ئىسىم پەش ئوقۇلىدۇ. دېمەك، پەش ئوقۇلغان ئىسىمنى مۇشۇ ئالتە ئورۇننىڭ بىرىگە تەۋە قىلساق بولىدۇ. كىتابىمىزنىڭ بۇ ھەقتە ئۆزىگە قايتايلى. ھالاتۇ رەفئىل ئىسىم. ئىسىمنىڭ باشقىچە ئىشلەپ كېلىدىغان، يەنى پەش ئوقۇلىدىغان ھالەت ئورۇنلىرى. يەكۇنۇل ئىسمۇ مەرفۇئەن فى سىتتەتى ھالاتىن. ئىسىم ئالتە ئورۇندا مەرفۇ بولاپ كېلىدۇ. يەنى باشقىچە ئىشلەپ كېلىدۇ ياكى ئالتە ئورۇندا پەش ئوقۇلۇپ كېلىدۇ. ئۇ ئالتە ئورۇن بولسا تۆۋەندىكىلەردىن ئىبارەت. بىرىنچىسى مۇبتىدا. مۇبتىدا پەش ئوقۇلىدۇ. ئىككىنچىسى خەبەر. ئۈچىنچىسى ئىسمۇ كانە ئەۋ ئىھدا ئەخۋاتىھا. كانىنىڭ ئىسمى يا كان تۈرىدىكىلەرنىڭ بىرىنىڭ ئىسمى. كانە ۋە كان تۈرىدىكىلەر، كانە، كانە ئەخۋاتۇھا ۋە ئىسمۇ ئەپئالۇل مۇقارىبە، ئەپئالۇر رىجا، ئەپئالۇ شۇرۇتتىن ئىبارەت. ھەممىسى تەپسىلاتى چىقىدۇ. بۇلارنىڭ ئىسمى پەش ئوقۇلىدۇ. كانىنىڭ ئىسمى پەش ئوقۇلىدۇ. مەسىلەن، كانەللاھۇ ئەلىمەن ھەكىمەن دېسەك، كانەللاھۇدىكى كانىدىن كەلگەن ئاللاھنىڭ پەش ئوقۇلۇشى كانىنىڭ ئىسمى بولغانلىقى ئۈچۈن. ۋە ئىننىنىڭ خەبىرى پەش ئوقۇلىدۇ. ئىنناللاھە ئەلىمۇن ھەكىم دېسەك، ئىنناللاھە ئەلىمۇن ھەكىم دېسەك، ئەلىمۇن ئەشەدە ئىننىنىڭ خەبىرى بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇلىدۇ. ۋە ئىننە تۈرىدىكىلەرنىڭ بىرىنىڭ خەبىرىمۇ پەش ئوقۇلىدۇ. ئۇ ئىننە تۈرىدىكىلەر نېمە دېسە، ئىننە، ئەننە، كەئەننە، لاكىن، لەيتە، لەئەللىدىن ئىبارەت. مۇشۇ ئىننە تۈرىدىكىلەرنىڭ بىرىنىڭ خەبىرى ھەم پەش ئوقۇلىدۇ. بەشىنچىسى ئەل پائىل. پائىل پەش ئوقۇلىدۇ. پائىل بولۇپ كەلگەن سۆز پەش ئوقۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن پائىل دېگەن نېمە؟ قانداق سۆز پائىل بولىدۇ؟ تەپسىلاتى تۆۋەندە چىقىدۇ. ئالتىنچىسى نائىبۇل پائىل، ۋەكىل پائىل باشقا ئۇچراپ كېلىدۇ. ئەينەن مۇشۇ ۋەكىل پائىل، نائىبۇل پائىل دېگىنىمىز مەجھۇل پېئىللارنىڭكى مۇشۇ پائىلنى دېمەكچى. مەسىلەن، كۇتىبە ئەددەرسۇ دېسەك، دەرس يېزىلدى دېسەك، ئەشەدە ئەددەرسۇ كۇتىبە دېگەن پېئىلنىڭكى نائىبۇل پائىلى دەپ ئاتىلىدۇ. ھەقىقىي پائىل ئەمەس. نېمىشقا نائىب پائىل دېسە، پائىلنىڭ ئېرابىنى قوبۇل قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن نائىب پائىل. ئەمەلىيەتتە ئۇ مەپئۇلۇن بىھ. كذلك يكون الاسم مرفوعا إذا كان تابعا لاسم مرفوع. شۇنداقلا ئىسىم پەش ئوقۇلىدۇ، ئەگەر ئۇ پەش ئوقۇلىدىغان ئىسىمغا تابىئ بولغان بولسا دېگىنىمىز، شۇنداقلا ئىسىم باشقىلا ئىشلەپ كېلىدۇ، ئەگەر ئۇ باشقىلا ئىشلەپ كەلگەن ئىسىمغا تابىئ بولغان بولسا، ئەگەشكۈچى بولغان بولسا. ئانداقتا تابىئ دېگىنىمىز تۆتكە بۆلۈنىدۇ. ئەتپە، مەتۇپ، مەتۇپۇنئەلەيھ، تەكىت مۇئەككىد، بەدەل مۇبەددەل، سۈپەت مەۋسۇپتىن ئىبارەت تاۋابىئىن دېمەكچى. دېمەك، ئادەتتە سۈپەت تابىئ ھېسابلىنىدۇ. مەسىلەن، جائە تالىبۇن مۇجتەھىدۇن دېسەك، ئەشە تالىبۇن جائە دېگەن پېئىلنىڭ پائىلى بولۇپ پەش ئوقۇلغان بولسا، تالىبۇن مۇجتەھىدۇنچۇ، مۇجتەھىدۇن تالىبۇننىڭ سۈپىتى بولۇپ، تالىبۇنغا تابىئ ئەگەشكۈچى بولۇپ تۇرۇپ پەش ئوقۇلدى دېگىنىمىزگە ئوخشاش. بۇ ئۆز ئورنىدا تاۋابىئلار تەپسىلىي ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئاندا بولسا، ئەل مۇبتىدا. مۇبتىدا دېگەن نېمە ئۇ؟ قانداق نەرسىنى مۇبتىدا دەيمىز دېگەندە، ئەل مۇبتىدا ئىسمۇن مەرفۇئۇن يەقەئۇ فى ئەۋۋەلىل جۈملە. ئىسمۇن مەرفۇئۇن يەقەئۇ فى ئەۋۋەلىل جۈملە غالىبەن ئەۋ كەسىرەن. مۇبتىدا دېگەن نېمە دېسە، جۈملىنىڭ بېشىدا كېلىدىغان باشقىلا ئىشلەپ كېتىدىغان ئىسىم. ئەمما كۆپىنچە ئەسلى، فىل ئەسلى، ئەسلى جۈملىنىڭ بېشىدا كېلىدۇ. ئەمما بەزى چاغدا ئۇنىڭ ئورنى ئەسلى جۈملىنىڭ بېشىدا، بەزى چاغدا مۇبتىدا كېيىن خەۋەر ئىلگىرى كېلىدىغان ئەھۋاللار بار. ئەل مۇبتىدا ما ھۇۋە ئىسمۇن، مۇبتىدا دېگەن ئىسىم، لەيسە فېئىل ۋەلا ھەرپ. دېمەك، پېئىل بىلەن ھەرپ بۇ مۇبتىدا بولۇپ كەلمەيدۇ. ئىسمۇن مەرفۇ دېدى. لەيسە مەنسۇب ۋەلا مەجرۇر. دېمەك، مۇبتىدا مەرفۇ، ئەسلى مۇبتىدا باشقا ئىشلەپ رەپئى ئوقۇلىدىغان سۆز، پەش ئوقۇلىدۇ. شۇڭا بىزنىڭ بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىمىز مۇشۇ مۇبتىدا خەۋەر توغرىسىدا دەپتىكەن، پائىلنى پەش ئوقۇيمىز، مەپئۇلنى زېۋەر، ھەر دائىم پەش ئوقۇلا، مۇبتىدا خەۋەر دەپتىكەن. شۇڭا ئەل مۇبتىدا ئىسمۇن مەرفۇ. مۇبتىدا پەش ئوقۇلىدىغان ئىسىم. يەنى مۇبتىدانىڭ بىرىنچى شەرتى، بىر سۆز مۇبتىدا بولۇش ئۈچۈن بىرىنچى شەرتى ئىسىم بولسۇن. ئىككىنچىسى، ئۇ مەرپۇ، باشقىلا ئىشلەپ كەلسۇن، رەپئى ئوقۇلسۇن، پەش ئوقۇلسۇن. يەقەئۇ فى ئەۋۋەلىل جۈملە، ۋە جۈملىنىڭ بېشىدا كېلىدۇ دېدى. جۈملىنىڭ بېشىدا كېلىدۇ دېگىنىمىز ھۆكۈم جەھەتتە جۈملىنىڭ بېشىدا كېلىدۇ. بەزى، ئەمما ئورۇن جەھەتتە بەزى جۈملىنىڭ ئاخىرىدا كېلىدىغان ئەھۋال بارمۇ دېسە بار. بۇنداق ئەھۋاللارمۇ مەۋجۇت بولىدۇ. مەسىلەن، فىل بەيتى تالىبۇن دېسەك، فىل بەيتى خەۋەر، ئىلگىرى كەلگەن خەۋەر، تالىبۇن كېيىن كەلگەن مۇبتىدا دېگىنىمىزگە ئوخشاش. شۇڭا المبتدأ اسم مرفوع يقع في أول الجملة. مەسىلەن، الذهب معدن. ئالتۇن مېتالدۇر دېسەك، ئۇ بىر مەدەن، ئالتۇن دېگەن بىر خىل مېتال ئۇ دېسەك، الذهب مبتدأ، معدن خەبەر. القاضيان يحكمان بالعدل. ئىككى دانە سوتچى ئادىل ھۆكۈم قىلىۋاتىدۇ دېگىنىمىزگە ئوخشاش. اللاعبون متنافسون. تەنھەرىكەتچىلەر مۇسابىقىلىشىۋاتىدۇ دېگىنىمىزگە ئوخشاش. الشركاء متفقون. ھەمكارلاشقۇچىلار ئىتتىپاق. الممرضات رحيمات. سېسترالار كۆيۈمچان دەپ بۇ يەردە مۇبتىدا توغرىسىدا بەش دانە مىسال كەلتۈرگەن. بەش مىسالغا قارايدىغان بولساق، بۇنىڭدا بىر ئورتاقلىق بار. بەش مىسالدا ئورتاقلىق نېمە دېگەندە، الذهب، القاضيان، اللاعبون، الشركاء، الممرض. بۇنىڭدىن بىر ئورتاقلىق تاپتۇق بىز. بەش مىسالنىڭ بىرىنچى سۆزدە ھەممىسى مەرىپە كەلگەن. بۇ بىر ئورتاق. ھە، بۇنىڭدىن كۆرۈۋالدۇق. مۇبتىدا دېگەن ئەسلى مەرىپە ئىسىمدىن كېلىدىكەن. ئېنىق ئىسىملاردىن كېلىدىكەن دېگەن بىر نەتىجە چىقتى. ئىككىنچىسى، الذهب، قاضيان، لاعبون، شركاء، ممرضات ھەممىسى ئىسىم. ھە، مۇبتىدا نېمىدىن كەتكەن؟ ئىسىمدىن كەتكەن، مەرىپە بولىدىكەن. ھەممىسى الذهب مرفوع، علامة رفعه الضمة. القاضيان مرفوع، علامة رفعه ألف اثنين. اللاعبان مرفوع، علامة رفعه واو، واو الجمع. الشركاء مرفوع، علامة رفعه الضمة. الممرضات مرفوع، علامة رفعه الضمة. دېمەك، ھەممىسى زەممە ئوقۇلۇپتۇ. بۇ يەردە ئورتاقلىق نېمىكەن دېسە، مۇبتىدانىڭ مەرىپە بولۇپ كېلىشى ئەسلى ۋە شۇنداقلا جۈملىنىڭ بېشىدا كېلىشى، ھەممىسى مەرپۇ، رەپئى ئوقۇلۇشى، يەنى پەش ئوقۇلۇشى ياكى پەش ئوقۇلىدۇ، ئۆزى ياكى پەشنىڭ دالالەت قىلغان بىر نەرسە. القاضيان مرفوع، علامة رفعه ألف اثنين نيابة عن الضمة دەيمىز. زەممىگە نائىب بولۇپ كەلگەن ئەلىپ، ئىككىلىكنىڭ ئېلىپى دەيمىز، ئېراب جەھەتتە. شۇنىڭغا ئوخشىغان. بۇنىڭدىن كۆرۈۋالدۇق. ئەمما بۇ يەردە ئورتاق بولمىغان بىر تەرەپلىرى بار. مەسىلەن، الذهب بىرلىك، القاضيان ئىككىلىك، اللاعبون كۆپلۈك. الشركاء كۆپلۈك، ممرضات كۆپلۈك ئاياللىق. دېمەك، بۇنىڭدىن كۆرۈۋالدۇقكى، مۇبتىدا بىرلىكمۇ بولالايدىكەن، ئىككىلىكمۇ بولالايدىكەن، كۆپلۈكمۇ بولالايدىكەن، ئەرلىكمۇ بولالايدىكەن، ئاياللىقمۇ بولالايدىكەن دېگەن بىر چۈشەنچە بىزگە پەيدا بولىدۇ. شۇڭا يەنە بىر ئورتاقلىقلار بار. ئەمما ئۇنىڭدىن كېيىن كەلگەن سۆزگە قارايدىغان بولساق، خەبەرنىڭ گېپىنى بىللە دەپ مېڭىۋاتىلى بىز بۇ يەردە. ئۇنىڭ ئارقىسىدىكى سۆزگە قارىساق، الذهب معدن، القاضيان يحكمان، اللاعبون متنافسون، الشركاء متفقون، الممرضات رحيمات دېسەك، دېمەك، مۇبتىدا ئەرلىك كەلگەن يەردە خەبەرنىڭ ھەممىسى ئەرلىك كەپتۇ. مۇبتىدا بىرلىك كەلگەن يەردە خەبەر بىرلىك كەپتۇ. مۇبتىدا ئىككىلىك كەلگەن يەردە ئىككىلىك كەپتۇ، كۆپلۈك كەلگەن يەردە كۆپلۈك كەپتۇ. بۇنىڭدىن چۈشىنىۋالدۇق، الخبر يطابق على المبتدأ في النوع والعدد. ئەسلى خەبەر مۇبتىداغا جىنس، تۈر، ساندا ماسلىشىدۇ دېگەن بىر نەتىجە ھەم چىقىدۇ. دېمەك، مۇشۇ مىساللاردىن بىز شۇنى بايقاپ چىقىۋالغىلى بولىدۇ. شۇڭا مۇبتىدا دېگەن نېمە ئىكەن ئەمدى؟ ما هو المبتدأ؟ بىر ئادەم بىزدىن نېمە ئۇ مۇبتىدا دېگەن دېسە، جۈملىنى كۆپىنچە ۋاقىت ئەسلى جۈملىنىڭ بېشىدا كېلىدىغان، باشقا ئىشلەپ تۇرغان ئىسىم مۇبتىدا بولدى. يەنى ئۇنىڭدىن مۇبتىدا، ئېنىڭدا خەبەر بېرىلگۈچى، جۈملىدە خەبىرى بېرىلگۈچى بولغان سۆزنى مۇبتىدا دەيمىز. ھە. المبتدأ مخبر عنه بولىدۇ، الخبر مخبر به بولىدۇ. مۇبتىدا دېگەن نېمىسى؟ مخبر عنه، ئۇنىڭدىن خەبەر بېرىلگۈچىنى مۇبتىدا دېدۇق. الذهب دا ئالتۇننىڭ مېتال ئىكەنلىكىدىن، قاضيان، القاضيان يحكمان دا قازىنىڭ ئادالەت بىلەن ھۆكۈم قىلىۋاتقانلىقىدىن، اللاعبون متنافسون دا تەنھەرىكەتچىلەرنىڭ مۇسابىقىلىشىۋاتقانلىقىدىن، الشركاء متفقون دا شېرىك ھەمكارلاشقۇچىلارنىڭ ئىتتىپاقلىقىدىن، الممرضات رحيمات دا سېسترالارنىڭ كۆيۈمچانلىقىدىن خەۋەر بېرىلدى. شۇڭلاشقا مۇبتىدا دېگەن خەۋەر بېرىلگۈچى، مخبر عنه دەپ قارايمىز. ئاندادا، الثاني المبتدأ يكون إما اسما. ئاندادا مۇبتىدا نېمىلەردىن كېلىدۇ؟ مۇبتىدا مۇئرەبتىن كېلەمدۇ، مەبنىدىن كېلەمدۇ دېگەن بىر سوئاللار كەپ چىقىدۇ. المبتدأ اسم، الاسم المعرب، الاسم المبني، المصدر المؤول من عن والفعل. دېمەك، مۇبتىدا نەچچە تۈرگە بۆلۈنىدىكەن؟ مۇبتىدا ئۈچ تۈرگە بۆلۈنىدۇ. ئىسمى مۇئرەب، مۇئرەب ئىسىملار مۇبتىدا بولىدۇ. ئىسمى مۇئرەب، ئىسمى مەبنى دېگەننى ۋە مەسدۇر مۇئەۋۋەل دېگەننى بىز بەشتە ئۆگىنىپ بولدۇق. يەنى جۈملىدىكى ئورنى ئۆزگىرىش بىلەن ئۇنىڭ ئاخىرىنىڭ ئېرابى ئۆزگەرگەن ئىسىملارنى بىز مۇئرەب ئىسىم دەپ ئاتىدۇق. الاسم المبني، قاتقان ئىسىم دېگىنىمىز جۈملىدىكى ئورنى ئۆزگىرىش بىلەن ئاخىرىنىڭ ئېرابى ئۆزگەرمىگەن ئىسىمنى مەبنى ئىسىم دېدۇق. ئۈچىنچىسى مەسدۇر مۇئەۋۋەل. ئوچۇق مەسدەرغۇ ئىسمى مۇئرەبنىڭ قاتارىغا كىرىپ بولىدۇ. مەسدۇر مۇئەۋۋەلمۇ مۇبتىدا بولۇپ كېلەلەيدۇ. مەسىلەن، أن تصوموا خير لكم دېگەنگە ئوخشاش. ئەشە أن تصوموا خير لكم دە أن تصوموا دېگەن مۇبتىدا، مەسدۇر مۇئەۋۋەل مۇبتىدا، خير لكم خەبەر بولىدۇ. مەسىلەن، أن تصوموا خير لكم، صيامكم خير لكم. روزا تۇتۇشۇڭلار سىلەر ئۈچۈن ئەڭ ياخشى دېگەن ئوخشاش. مەسدۇر مۇئەۋۋەل نېمىدىن شەكىللىنىدۇ؟ أن ۋە بىر دانە پېئىلدىن شەكىللىنىدۇ. ئەمدى أن ۋە بىر دانە پېئىلدىن قىياس قىلىنغان مەسدەر دېدۇق. بىز ئالدىنقى دەرسىمىزدە ھەرپى مەسدەر قانچە دېگەن ۋاقتىمىزدا ھەرپى مەسدەر ئالتە دەپ ئۆتۈپ كەتتۇق. ئاندادا مەن سىلەرگە ئۈچنى دەپ، ئۈچنى ئۆزۈڭلار تېپىپ كېلىڭ دېگەن، بەلكىم تېپىپ كەلگەن بولۇشۇڭلار مۇمكىن. تاپمىغان بولساڭلار، ھەرپى مەسدەرىيە ئالتە. بىرىنچىسى أن، أن مەسدەرىيە. بۇ أن دىن كېيىن مەيلى مازى كەلسۇن، مۇزارى كەلسۇن، مەسدەرگە ئۆزگەرتىدۇ. ئىككىنچىسى أنّ، ھەرپى مۇشەببەھنىڭ قاتارىدا بولغان أنّ ئىسمى ۋە خەبىرىدىن مەسدەر ياسىلىدۇ. ئۈچىنچىسى ما مەسدەرىيە، مەسدەرنىڭ ماسى دەيمىز، بۇمۇ ئۆزىدىن كېيىن كەلگەن جۈملىنى مەسدەرگە ئۆزگەرتىدۇ. تۆتىنچىسى كي، كيمۇ ئۆزىدىن كېيىن كەلگەن سۆزنى پېئىل مۇزارى زەۋەر ئوقۇتۇش بىلەن بىرگە مەسدەرگە ئۆزگەرتىدۇ دەپ قارايمىز. بەشىنچىسى لو، ود، ود پېئىلىدىن كېيىن كەلگەن لو ھەرپى مەسدەرىيە بولىدۇ. ئالتىنچىسى سواء سۆزىدىن كېيىن كەلگەن ھەمزە ھەرپى مەسدەرىيە بولىدۇ. سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون دېسەك، سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم دېگەن ئەشەدىكى ھەمزە، ھەمزەتۇت تەسۋىيە دەيمىز. ھەم ئۇ شۇنداقلا ھەرپى مەسدەرىيە، ئۆزىدىن كەلگەن جۈملىنى مەسدەرگە ئۆزگەرتىدۇ دەپ قارايمىز. ئىنشائاللا بۇ ھەرپى مەسدەرنىڭ بابىدا تەپسىلىي توختىلىمىز. شۇڭا مۇبتىدا يا ئىسىم مۇئرەب بولىدۇ، يا ئىسىم مەبنى بولىدۇ، ياكى مەسدەر مۇئەۋۋەل بولىدۇ. مەسدەردىن كېلىدۇ دېمەكچى. مانا بۇ مۇبتىدا نېمىلەردىن كېلىدۇ دېسە، مۇبتىدا مۇشۇ نۇقتىلاردىن، مۇشۇلاردىن كېلىدۇ. كىتاب قارايلى ئۇنداقتا. بىز المبتدأ يكون إما اسما معربا كما في الأمثلة السابقة. يۇقىرىدا بەش مىسالنى تەپسىلىي توختىلىپ ئۆتتۇق. ئاشۇ بەش مىسالدىكى ھەممىسى ئىسىم مۇئرەب ئىسىملار ئەنە ئۇلار. ئۇ ئېرابى ئۆزگىرىدۇ، ئاخىرىنىڭ ئېرابى جۈملىدىكى ئورنى ئۆزگىرىشلەر ئۆزگىرىدىغان ئىسىملار. شۇڭا ئاساسەن بۇنى بىز ئىسىم مۇئرەب مۇبتىدا بولۇپ كەلدى. ئىككىنچىسى، أو اسما مبنيا. مەبنى ئىسىملارمۇ نېمە بولاپ كېلىدۇ؟ يەنى مەبنى ئىسىملارمۇ ئادەتتە مۇبتىدا بولاپ كېلىدۇ دېدۇق. مەسىلەن، مەبنى ئىسىم دېسەك، بىز مەبنىنىڭ سەككىز تۈرلۈك مەبنى دېدۇق، شۇ مەبنىلەردىن ئەمدى مۇبتىدا بولاپ كېتىدىغانلىرى بار. مەسىلەن، زامىر، كىشىلىك ئالماش مەبنى مۇبتىدا بولالايدۇ. مەسىلەن، أنا عربي، مەن ئەرەب دېگەنگە ئوخشاش. أنا طالب دېسەك، أنا دېگەن شۇ يەردىكى زىمىر مۇبتىدا بولىدۇ. هو محمد دېسەك، هو مۇبتىدا بولىدۇ. أنت أحمد دېسەك، أنت مۇبتىدا بولىدۇ. شۇنىڭغا ئوخشىغان زىمىرلەر مۇبتىدا بولىدۇ. شۇڭا أنا عربي دە أنا ضمير مبني في محل رفع مبتدأ. مۇشۇ أنا عربي دە أنا زامىر قاتقان كىشىلىك ئالماش بولۇپ، في محل رفع مبتدأ. ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن مۇبتىدا بولىدۇ. ئىككىنچى ئىسمى ئىشارەتمۇ مۇبتەدا بولاپ كېلەلەيدۇ. هذا من فضل ربي. هذا من فضل ربي دېگەنگە ئوخشاش. مۇشەدە هذا من فضل ربي، هذا دېگەن ئىسمى ئىشارەت مۇبتەدا. مانا بۇ پەرۋەردىگارىمنىڭ مەرھەمىتىنىڭ قاتارىدىن دېسەك، هذا مۇبتەدا بولدى مۇشەدە. ئىسمى ئىشارەت مەبنى في محل رفع مۇبتەدا. يەنى ئورۇن جەھەتتە باش كۆرۈنۈش ئىشلەپ كەلگەن مۇبتەدا بولدى. ئىسمى ئىشارەتمۇ مەبنىنىڭ قاتارىدا. الذي فاز بالجائزة له إنتاج أدبي رائع دېسەك، مۇشۇ يەردىكى الذي چوقۇم مۇبتەدا بولاپ كەلدى. ئەمما مۇبتەدا، بىز مۇبتەدا دېدۇقكى، چوقۇم بىز ئىسىملىق جۈملە تەركىبىگە كىرىپ كەتكەن بولىمىز. چۈنكى بىز بېشىدا دېدۇق، الجملة قسمان، جملة اسمية وجملة فعلية. الجملة الاسمية تتكون من المبتدأ والخبر. چوقۇم مۇبتەدا ئۆتكەن، ئۇنىڭ خەبىرى بولىدۇ ياكى خەبەرنىڭ ئورنىدا تۇرۇۋاتقان پائىل بولىدۇ. پائىل سەدد مەسەددە خەبەر كېلىدۇ ياكى خەبەر ئېنىق كېلىدۇ. شۇڭا مۇشەدە الذي فاز بالجائزة له إنتاج أدبي رائع دېسەك، الذي دېگەن ئىسم مەۋسۇل، مۇشەدە مۇبتەدا. ئەمما فاز بالجائزة، الذي دېگەن ئىسم مەۋسۇلنىڭ سىلىسى بولىدۇ. له إنتاج أدبي رائع دېسەك، بۇ نېمە بولىدۇ؟ بۇ ھېلىقى جۈملە خەبەر بولىدۇ. شۇڭا مۇكاپاتقا ئېرىشكەن ئادەم ئۈچۈن ئەدەبىي كۆركەم نەتىجىلەر بار. بۇ مۇكاپاتقا ئېرىشكەن كىشىنىڭ ئەدەبىي بولغان كۆركەم نەتىجىلىرى بار. مۇشەدە بۇ الذي مۇبتەدا، ئۇنداق بولسا بۇ جۈملە ئىسمىيە نەچچە بۆلەكتىن تەركىب تاپىدۇ؟ الجملة الاسمية تتكون من جزئين. بۇ المبتدأ والخبر، مۇبتەدا ۋە خەبەردىن ئىبارەت ئىككى بۆلەكتىن تەركىب تاپىدۇ. ئۇنداق بولسا، الذي فاز بالجائزة، بۇ جزء المبتدأ، له إنتاج أدبي رائع، جزء الخبر. خەبەر قىسمى ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ يەردە الذي دېگەن بىزنىڭ ئەسلى بۇ يەر، بۇ مىسال بۇ يەرگە كەلتۈرۈلۈشتىن بولغان مۇددىئاسى نېمە ئىدى؟ ئىسمى مەۋسۇلنىڭمۇ مۇبتەدا بولاپ كېلەلەيدىغانلىقىنى كۆرمەكچى. ئەمما بىز باشقا نۇقتىسىغىمۇ قارىغان، تەرەپلىرىگىمۇ قارىغان ۋاقتىمىزدا، فاز بالجائزة له إنتاج أدبي رائع دېگەن جۈملىنى ھەممىسىگە قاراش لازىم. شۇڭا بۇ بىر ئىسىملىق جۈملە. بىز ئەمدى ئادەتتە بىر جۈملىنى ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلماقچى بولساق، بىز بۇ يەردە تۆت دانە باسقۇچنى بېسىپ ئۆتۈش لازىم كېلىدۇ. بىرىنچىسى، بەلكىم بۇ گەپلەرنىڭ بەزىسى ھازىرچە سىزگە توغرا كەلمەسلىكى مۇمكىن، ماس كەلمەسلىكى مۇمكىن. بىرىنچىسى، بۇ جۈملە جۈملە ئىنشائىيەمۇ ياكى جۈملە ئىخبارىيەمۇ؟ يەنى تەلەپ رايىدىكى جۈملىمۇ ياكى بايان خاراكتېرلىك جۈملىمۇ، بۇنىڭغا قاراش لازىم بولىدۇ. ئىككىنچىسى، بۇ جۈملە، ئۇنى ئايرىپ بولغاندىن كېيىن، ئىككىنچىسى، بۇ جۈملە جۈملە ئىسمىيەمۇ ياكى جۈملە پېئلىيەمۇ، بۇنىڭغا قاراش لازىم بولىدۇ. ئەگەر ئۇ جۈملە ئىسمىيە، يا جۈملە ئىسمىيە، جۈملە پېئلىيە دەپ ئايرىپ بولغاندىن كېيىن، ئۈچىنچى باسقۇچتا بۇ جۈملە ئىسمىيە بولسا، بۇنى مۇبتىدا خەۋەردىن ئىبارەت ئىككى بۆلەككە بۆلەش لازىم بولىدۇ. ئەگەر پېئىللىق جۈملە بولسا، پېئىل ۋە پائىلدىن ئىبارەت ئاساسىي ئىككى بۆلەككە بۆلىمىز، قالغىنى قوشۇمچە بۆلەكلەر بولىدۇ. تۆتىنچى باسقۇچتا بىز ھەر بىر، ئەگەر ئىسىملىق جۈملە بولسا، مۇبتىدا خەۋەر بۆلەكلىرىنى تەپسىلىي تەھلىل قىلىمىز. ئاندىن تۆت باسقۇچ تۈگىگەندىن كېيىن بەشىنچى باسقۇچتا بۇ جۈملە ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىنىدۇ. مانا بۇ تەرجىمە جەريانىدا بېسىپ ئۆتىدىغان باسقۇچلار. لېكىن بۇنىڭغا نەچچە سېكۇنت كەتمەيدۇ. مۇنداق قاراپ بەرگەن ھەممە يەردە مەكىنچە مۇنداق، ئۇنداق، مۇنداق ھۆكۈم قىلىپ بولغىلى بولىدۇ. شۇڭا الذي بۇ يەردە مۇبتىدا، الذي مۇبتىدا، ئەمما الذي فاز بالجائزة جزء المبتدأ. الذي فاز بالجائزة مۇبتىدا ئەمەس. ئەمما جزء المبتدأ بۆلىكى. ئەمما مۇبتىدا قالسا الذي دېگەن ئىسىم مەۋسۇل، ئىسىم مەبنى، مانا مۇشۇ يەردە مۇبتىدا بولدى. ئىسىم مەۋسۇل بولىدىكەن، چوقۇم ئۇنىڭغا ئۇلانما جۈملە كېلىدۇ. سىلەتۇل مەۋسۇل دەيمىز، ئۇنىڭغا بىر جۈملە ئۇلىنىپ كېلىشى كېرەك. ئۇ ئۇلانما جۈملە جۈملە ئىسمىيە بولسۇن بولىدۇ، جۈملە پېئلىيە بولسۇن بولىدۇ، جارى مەجرۇر بولسۇن بولىدۇ، زەرپتىن تۈزۈلگەن ئىزاپەتلىك بىرىكمە بولسۇن بولىدۇ. ئەمما جۈملە پېئلىيە ياكى جۈملە ئىسمىيە بولغاندا، ئۇ ئىسىم مەۋسۇلغا قايتىدىغان چوقۇم بىر زېمىر بولۇشى كېرەك ئۇلانما جۈملىسىدىن. شۇڭا فاز بالجائزة دىكى فازنىڭ تېگىدىكى هو دېگەن زېمىر الذي قايتىدۇ. شۇڭا مۇكاپاتقا ئېرىشكەن كىشى، له إنتاج أدبي، ئېرىشكەن كىشىنىڭ ئەدەبىي كۆركەم نەتىجىلىرى بار دېسەك، له إنتاج أدبي رائع، بۇ جۈزئۇل خەبەر قىسمى بولدى. ئەمما بۇ خەۋەر بۆلىكى نېمىدىن تەركىب تاپتى دېسە، تەتۈر ئىسىملىق جۈملىدىن تەركىب تاپتى. يەنى بۇنىڭدىن كۆرۈۋالدۇق، مۇبتىدانىڭ خەۋىرى نېمىلەردىن كېلىدۇ دېگەندە، خەۋەرنىڭ بابىغا بارغاندا ياكى ھېلى بىز كۆرۈپ ئۆتىمىز بۇنى، مۇبتىدانىڭ خەۋىرى مۇنداق، مۇنداق، مۇنداق نەرسىدىن كېلىدۇ دەپ. شۇڭا خەۋەرنىڭ بابىدا. شۇڭا بۇ يەردە له إنتاج أدبي رائع، ئاشۇ مۇبتىدانىڭ خەۋەر بۆلىكى بولىدۇ. ئەمما بۇ تەتۈر ئىسىملىق جۈملە. له ئىلگىرى كەلگەن خەۋەر، إنتاج كېيىن كەلگەن مۇبتىدا، أدبي ئىنتاجنىڭ بىرىنچى سۈپىتى، رائع ئىككىنچى سۈپىتى بولۇپ، له إنتاج أدبي رائع، الذي دېگەن مۇبتىدانىڭ خەۋىرى بولدى. ئەمما مەقسەت، بۇ مىسالدا مەن ئەمدى باشقا نۇقتىلارنى سۆزلىگىنىم بىلەن، ئەسلى مەقسەت نېمە دېگەندە، ئىسمى مەۋسۇلنىڭمۇ مۇبتىدا بولۇپ كېتىدىغانلىقىنى بىلىۋېلىش مەقسەت قىلىنغان. الذي فاز بالجائزة له إنتاج أدبي رائع. شۇڭا الذي ئىسىم مەۋسۇل، بۇ نىسبىي ئالماش مەبنى، يەنى قاتقان ئىسىم، ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن مۇبتىدا، بىمەنە مۇبتىدا. تۆتىنچىسى، ئىسمۇ شەرت. ئىسمۇ شەرتمۇ مۇبتىدا بولۇپ كېلەلەيدۇ دېدۇق. من يزرع يحصد. من يزرع يحصد. كىمكى تېرىسا ئۇرايدۇ. ئەگەر تېرىغان كىشى ئۇرايدۇ دېسەك، ئۇ چاغدا بۇ ئىسمى مەۋسۇل بولىدۇ. ئىسمى شەرت بولمايدۇ. كىمكى تېرىيدىكەن ئۇرايدۇ. من جد وجد دېگەنگە ئوخشاش، كىمكى تېرىسا ئۇرايدۇ دېسەك، مىشەل مەن دېگەن ئىسمى مەۋسۇل، نېمە، ئىسمۇ شەرت مۇبتىدا في محل رفع. مەن ئىسمى شەرت مەبنى في محل رفع مۇبتىدا بولىدۇ. يزرع جۈملە شەرت، يحصد جاۋابى شەرت. ئەمدى بۇنىڭ خەۋىرى قايسى بولىدۇ؟ زادى مەن ئىسمى شەرت مۇبتىدا ئىكەن، خەۋىرى قايسى، يزرع قىلامتىمىز، خەۋىرىنى يحصد قىلامتىمىز ياكى يزرع ۋە يحصد ئىككىسىنى بىللە قىلامتىمىز دېگەندە، بۇنىڭدا بىر قۇر ئىختىلاپلار بار. بەزىلەر چوقۇم جاۋابى شەرت ئۇنىڭ خەۋىرى بولىدۇ دېگۈچىلەر بار. ئەمما ئىسمى شەرت مۇبتىدا بولىدۇ، يزرع ۋە يحصد جۈملە شەرت ۋە جاۋابى شەرت ئىككىسى قوشۇلۇپ خەۋەر بولىدۇ دېگەنلەرمۇ باركەن. شۇڭا بۇنى قانداق قارىساق بولىدۇ. ئەمما مەقسەت بۇ يەردە نېمە دېسە، چۈنكى بۇ ھەقتە تەپسىلات كېيىن كىرىمىز. ئەمما بۇ يەردە توختالماقچى بولغان ئاساسىي مەقسەت نېمە دېسە، ئىسمى شەرتنىڭ مۇبتىدا بولاپ كېلەمدۇ، كەلمەمدۇ؟ ئىسمى شەرت مۇبتىدا بولاپ كېلىدۇ. مىسال، من يزرع يحصد دېگەنگە ئوخشاش. وسيأتي شرح ما تقدم عند دراسة الاسم المبني في الفصل الثاني. شۇڭا كېيىن توختىلىمىز دېگىنىم، چۈنكى ئىككىنچى پەسىل، مۇشۇ كىتابنىڭ ئىككىنچى پەسلىدە قاتقان ئىسىملارنى ئۆگەنگەندە يۇقىرىقى مەزمۇنلار قايتا شەرھلىنىدۇ، چۈشەندۈرۈلىدۇ. سيأتي شرح ما تقدم. يۇقىرىقى مەزمۇنلار قايتا چۈشەندۈرۈلىدۇ. قاچانلىققا؟ ئىككىنچى پەسىلدە كىتابنىڭ قاتقان ئىسىملارنى دىراسە ئۆگەنگەندە. ئۈچىنچىسى، مەسدەرۇ مۇئەۋۋەلۇن مىن أن والفعل. أن ۋە بىر پېئىلدىن تەركىب تاپقان، شەكىللەنگەن قىياسىي مەسدەرمۇ مۇبتىدا بولۇپ كېلەلەيدۇ. مەسىلەن، بايا مەن سىلەرگە أن تصوموا خير لكم مىسال قىلىپ بەردىم. بۇمۇ ئوخشاش، أن تتحدوا خير لكم. سىلەرنىڭ بىرلىشىشىڭلار سىلەر ئۈچۈن ياخشى. يەنى ئىتتىھاد بولۇش، بىرلىشىش سىلەر ئۈچۈن ياخشى دېسەك، أن دېگەن ھەرپى نەسبە، ھەرپى مەسدەرىيە، ھەرپى مۇستەقبەل دېدۇق. بۇ أن ئۆزىدىن كېيىن كەلگەن پېئىلنى نەسب ئوقۇتىدۇ. يەنى چۈشۈم كىرىشكە كەلتۈرىدۇ. تتحدونىڭ نەسبلىكنىڭ ئالامىتى ھەزپۇن نۇن، نۇننىڭ تاشلانغانلىقى. شۇنداقلا ئۆزىدىن كېيىن كەلگەن پېئىلنى مەسدەرگە ئۆزگەرتىدۇ. شۇڭا تتحدوا اتحادكم دېگەن مەنىگە ئۆزگىرىدۇ. ئۈچىنچىسى، چوقۇم بۇ أن دىن كېيىن كەلگەن پېئىلنىڭ زامانى كەلگۈسى زامان بولىدۇ. شۇڭا أن تتحدوا، سىلەرنىڭ ئىتتىپاقلىشىشىڭلار، بىرلىشىشىڭلار، ئىتتىھاد بولۇشۇڭلار، بىردەك بولۇشۇڭلار سىلەر ئۈچۈن ياخشى دەپ، أن تتحدوا دېگەن أن ۋە تتحدوا دېگەن پېئىل، ئۇنىڭ پائىلى ۋاۋۇل جامائە، ھەممىسى قوشۇلۇپ قىياسىي مەسدەر، ئىتتىھاد قىياس قىلىنىپ تۇرۇپ مۇبتىدا، خير لكم خەۋەر. خير خەۋەر، لكم خيرغا ئالاقىدار. مەسدەر مۇئەۋۋەل أن ۋە تتحدودىن تەركىب تاپقىنى اتحادكم مۇبتىدا بولدى. ئەمدى بىر المبتدأ يأتي دائما في أول الجملة. ئەمدى مۇبتىدا داۋاملىق جۈملىنىڭ ئەۋۋىلىدە كېلىدۇ. ئەمما بەزى چاغلاردا جۈملىنىڭ ئاخىرىدىمۇ كېلىدۇ. بۇ يەردە مۇبتىدا داۋاملىق جۈملىنىڭ ئەۋۋىلىدە كېلىدۇ دېگىنىمىز، ئەسلى قائىدىدە گىرامماتىكا ئەسلى تۈپ قائىدىدە ئەۋۋەلەن مۇبتىدا كېلىش، ئۇنىڭدىن كېيىن خەبەر كېلىش ئەسلى. ئەمما قىسمەن ئەھۋالدا، ئالاھىدە ئەھۋاللاردا مەلۇم سەۋەبتىن، بىردە بىر مەلۇم سەۋەبلەر جەھەتىدىن مۇبتىدا، كېيىن خەۋەر ئىلگىرى كېلىدىغان ئەھۋاللار بار. مەسىلەن، بايا مەن دەپ بەردىمغۇ، في البيت طالب، في الفصل طالب، سىنىپتا ئوقۇغۇچى بار دېگەنگە ئوخشاش. بۇ يەردە طالب، كېيىن كەلگەن مۇبتىدا، في الفصل خەبەر دېگەنگە ئوخشاش. مەلۇم سەۋەبتىن. المبتدأ يأتي دائما في أول الجملة، غير أنه يجوز أن تدخل عليه لام مفتوحة تسمى لام الابتداء. لېكىن، غير أن، لېكىن دېگەن مەنە ئىشلەتسەك بولىدۇ، غير أن گە. مەسىلەن، غير أن، بيد أن، سوى أن دېگەنگە ئوخشاش سۆزلەرگە لېكىن دېگەن مەنە بېرىلسىمۇ بولىدۇ. لېكىن شۇ مۇبتىداغا لامۇل ئىپتىدا دەپ ئاتىلىدىغان پەتھەلىك لامنىڭ كىرىشى دۇرۇس. كىرسە بولىدۇ. يجوز دېگەن كىرسە بولىدۇ. شۇ مۇبتىداغا لامۇل ئىپتىدا دەپ ئاتىلىدىغان پەتھەلىك لام كىرسە بولىدۇ. مۇبتىدانىڭ بېشىدا، مەسىلەن، محمد طالب دېسەك، لمحمد طالب دەپ كەلسە بولىدىكەن. مىسالدا دەپتىغۇ يەنە، لزيد أفضل من عمرو. زەيد ئەلۋەتتە ئەمردىن ئەپزەلراق دېگەنگە ئوخشاش. كما يجوز أن يسبقه حرف نفي أو حرف استفهام. شۇنداقلا خۇددى مۇبتىداغا لامۇل ئىپتىدا دەپ ئاتىلىدىغان پەتھەلىك لام كىرسە دۇرۇس بولغىنىغا ئوخشاش، شۇنداقلا ئۇ مۇبتىدانىڭ بېشىغا ھەرپى نەپيى ياكى ھەرپى ئىستىپھاملارمۇ ئىلگىرى ئۇلاپ كەلسە بولىدۇ. يەنى شۇ مۇبتىدانىڭ ئالدىغا ھەرپى ئىستىپھام، ھەرپى نەپيىلەر ئىلگىرى ئۇلاپ كەلسە بولىدۇ. يەنى يسبق دېگەن گەپنى مۇنداق تەرجىمە قىلساق بولىدۇ. شۇ مۇبتىدا ھەرپى نەپى ۋە ھەرپى ئىستىپھاملار بىلەن باشلانسىمۇ بولىدۇ. ولا تؤثر هذه الحروف على المبتدأ من حيث إعرابه. بۇ ھەرپلەر، بۇ ھەرپۇل ئىستىپھام دېگەن ھەرپلەر، ھەرپۇل نەپى دېگەن بۇ ھەرپلەر، لامۇل ئىپتىدا دېگەن بۇ لامدىن ئىبارەت بۇ ھەرپ، مەيلى لامۇل ئىپتىدا بولسۇن، ھەرپ نەپى بولسۇن ياكى ھەرپ ئىستىپھام بولسۇن، بۇ ھەرپلەر مۇبتىداغا ئېئراب جەھەتتىن تەسىر كۆرسەتمەيدۇ. مۇبتىداغا بىرەر نەرسىنىڭ ئېئراب، مۇبتىداغا ئېئرابقا تەسىر كۆرسىتىدىغان ئىش بارمۇ دېسە بار. إن نى ئەكىرىپ قويساق، مەسىلەن، خالد مجتهد دېسەك، إن نى ئەكىلسەك، إن خالدا مجتهد بولاپ قالىدۇ ئەينەن. تەسىر كۆرسىتىدۇ. ئەمما لامۇل ئىپتىدا، ھەرپ نەپى بولغان، مەسىلەن، لا ناپىيە بولسۇن، ما ناپىيە بولسۇن، ما ئۇلار ھەرپ ئىستىپھاملار، ئۇلار مۇبتىدانىڭ ئېئرابىغا پەشلىك ھالىتىنى زىبەرگە يا زىرغا مۇنداق ئۆزگەرتىۋەتمەيدۇ، تەسىر كۆرسەتمەيدۇ. مەسىلەن، لزيد أفضل من عمرو دېسەك، لزيد لام، لامۇل ئىپتىدا، زەيدۇ مۇبتىدا، زاممە بىلەن باش كىرىشلەپ كەلگەن، زەيدۇ مۇبتىدا مەرفۇ بىززاممە. شۇ زەممىنىڭ، رەپئىلىكنىڭ ئالامىتى، زەيدتىكى رەپئىلىكنىڭ ئالامىتى زاممە دېمەكچى. ما نيل المطالب بالتمني. مەقسەتلەرگە يېتىش قۇرۇق ئارزۇ بىلەن بولمايدۇ. ئەمەلىي ھەرىكەت بىلەن بولىدۇ. شۇڭا ما نيل المطالب بالتمني دىكى ما ھەرپى نەپى بولىدۇ. نيل المطالب دىكى نيل مۇبتىدا بولۇپ، مۇزاپ، مەتالىب مۇزاپۇن ئىلەيھ، بالتمني جار مەجرۇر خەبەر دېسەك، يەنە ما ھەرپى نەپى بولدى. ئېئرابقا تەسىر كۆرسەتمىدى، لېكىن جۈملىنى بولۇشسىز ئۆزگەرتتى. هل أنت ناجح، سەن ئۇتۇق قازانغۇچىمۇ؟ دېگەنگە ئوخشاش. هل ھەرپ ئىستىپھام، أنت زەمىر مەبنى في محل رفع مۇبتىدا بولدى. شۇڭا ئەسلى مۇبتىدا جۈملىنىڭ بېشىغا كېلىدۇ، لېكىن جۈملىنىڭ مۇبتىدانىڭ بېشىغا ھەرپ ئىستىپھامغا ئوخشاش، ھەرپ نەپىگە ئوخشاش، لامۇل ئىپتىداغا ئوخشاش باشقا ۋاسىتىلەر كىرسە بولىدۇ دېمەكچى. الأصل في المبتدأ أن يكون معرفة. ئەمدى مۇبتىدا ئەسلىدە ئىسمۇ مەرىپە، ئېنىق ئىسىملاردىن كېلىشى كېرەك. كما في الأمثلة السابقة، يۇقىرىقى مىساللاردىكىگە ئوخشاش مۇبتىدا ئەسلى، بويىچە ئېيتقاندا مۇبتىدادا ئەسلى قائىدە نېمە دېسە، مەرىپە بولۇش، يۇقىرىقى مىساللاردىكىگە ئوخشاش. نېمىشقا مەرىپە بولۇش كېرەك مۇبتىدا؟ نېمە ئۈچۈن مۇبتىدا مەرىپە بولۇش ئەسلى تۈپ قائىدە ھېسابلىنىدۇ دېسە، حيث أن القاعدة عند العرب عدم جواز الابتداء بالنكرة. چۈنكى ئەرەبلەردىكى قائىدە ئېنىقسىز ئىسىم بىلەن سۆز باشلاشنىڭ دۇرۇس ئەمەسلىكى. گەپ، مۇبتىدا دېگەن جۈملىنىڭ بېشىدا باشلىنىپ كەلگەندىن كېيىن، ئەسلى نېمىشقا مۇبتىدا مەرىپە بولىدۇ دېسە، چۈنكى قائىدە ئەرەبلەردە نېمە دېسىڭىز، نەكىرە ئىسىم بىلەن، ئېنىقسىز ئىسىم بىلەن سۆز باشلاشنىڭ دۇرۇس ئەمەسلىكى ئەسلى قائىدە، ئەسلى تۈپ قائىدە مۇشۇ. بۇنىڭدىن چىقىدۇ. ئەمما بەزى ئەھۋاللاردا نەكىرە ئىسىم بىلەنمۇ سۆز باشلانسا بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. وقد يقع المبتدأ نكرة، وقد يقع المبتدأ نكرة في حالة آتية. ۋە بەزىدە مۇبتىدا تۆۋەندىكى ئەھۋاللار ئاستىدا نەكىرە بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇبتىدا نەكىرە بولۇپ كېتىدىغان ئورۇنلاردىن مۇسەننىپ رەھىمەھۇللا تۆتنى سۆزلەپتۇ. مۇبتىدا نەكىرە بولۇپ كېتىدىغان ئورۇنلار ناھايىتى كۆپ. بۇ تۆتلام ئەمەس، باشقا يەرلەردىن بار، بەزى كىتابلاردا خېلى كۆپ سۆزلىگەن، ئالتە-يەتتىنى سۆزلىگەنلەر بار. مەسىلەن، شەرق نەقىلدە 30 نەچچە ئورۇننى سۆزلىگەن، ھەر خىل كۆپ ئورۇنلار بار بۇ توغرىسىدا. يكون المبتدأ نكرة في الحالة الآتية. يەنى مۇبتىدا تۆۋەندىكى ھالەتلەردە نەكىرە بولىدۇ. بىرىنچى، مەۋسۇپ. مۇبتىدا مەۋسۇپ بولسا، مۇبتىدا سۈپەتلەنگەن بولسا، نەكىرە ئىسىم مۇبتىدا بولالايدۇ. بىر دانە نەكىرە ئىسىم سۈپەتلەنگەن بولسا، مۇبتىدا بولالايدۇ. نەكىرە ئەسلى مۇبتىدا مەرىپىدىن كېلىشى كېرەك. ئەمما سۈپەتلەنگەن بولسىچۇ، بۇ چاغدا بولالايدۇ. أضيف إلى النكرة، ياكى ئىككىنچىسى، ئۇ مۇبتىدا ئەسلى نەكىرە ئىكەن، نەكىرە ئىسىمغا مۇزاپ بولغان بولسا، مۇبتىدا بولالايدۇ. چۈنكى ئۇ مۇزاپ بولغان ئىسىم مەرىپىگە ئۆزگەرمەيتتى. مەرىپىگە مۇزاپ بولغىنى ئاللىقاچان مەرىپە، ئۇنىڭدا مەسىلە يوق. ئەمما نەكىرىگە مۇزاپ بولغان بولسىمۇ، خاسلىقتىن پايدا بېرىدۇ دەپ تۇرۇپ، بىز بۇ چاغدا يەنە مۇبتىدا سۈپەتلەنسە ياكى مۇزاپ بولغان بولسا نەكىرە ئىسىمغا. مسبوق بالنفي ياكى نەپى بىلەن باشلانغان بولسا، شۇ مۇبتىدانىڭ بېشى، مۇبتىدانىڭ بېشىدا بىر ھەرپى نەپى بولسا، نەپى ۋاسىتىسى بىلەن باشلانغان بولسا، بۇ چاغدا نەكىرە ئىسىم مۇبتىدا بولالايدۇ. تۆتىنچىسى، مسبوق بالاستفهام. شۇ مۇبتىدا سوئال ۋاسىتىلىرى بىلەن باشلىنىپ كەلگەن بولسا، يەنە بولالايدۇ، مۇبتىدا بولالايدۇ. ئۇ مۇبتىدا كېيىن خەبىرى ئىلگىرى كەلسىغۇ بولىدۇ، ئۇنىڭدا مەسىلە يوق. ئۇنداق بولمىغان ھالەتتىمۇ سۈپەتلەندى، بىرىنچى، نەكىرىگە مۇزاپ، ئېنىقسىز ئىسىمغا مۇزاپ بولدى، ئىككى، نەپى ۋاسىتىسى بىلەن باشلاندى، ئۈچ، ئىستىفھام ۋاسىتىسى بىلەن باشلاندى، تۆت. تۆت خىل ھالەتتە نەكىرە ئىسىم مۇبتىدا بولالايدۇ. بۇ ناھايىتى تۆتنىلا سۆزلىگەنلىكى پەقەت تۆت دېگەنلىك ئەمەس. ئەمما بىرى، مۇشۇنداق بىر قائىدىنىڭ بارلىقى، ئىككىنچىسى، كۆپ ئۇچرايدىغان ئەھۋاللار مۇشۇ بولغانلىقتىن، مۇسەننىپ مۇشۇنداقراق ئوتتۇرىغا قويغان. وقد يقع المبتدأ نكرة في حالة الآتية. إذا كان موصوفا، شۇ مۇبتىدا نېمە قىلىنغان بولسا، سۈپەتلەنگەن بولسا. مەسىلەن، رجل كريم عندنا. ئېسىل ئەر ياكى سېخىي ئەر بىزنىڭ قېشىمىزدا. سېخىي ئەر ياكى سېخىي ئەر بىزنىڭ قېشىمىزدا دېسەك، مۇشۇ يەردە رجل مۇبتىدا. نەكىرە ئىسىم مۇبتىدا دېگەن مەرىپىدىن كەتتى، نەكىرىدىن كەلمەيتتى دېسە، كريم بىلەن سۈپەتلەنگەنلىكى ئۈچۈن. شۇڭا رجل كريم عندنا جملة اسمية، الجملة الاسمية تتكون من المبتدأ والخبر. رجل كريم جزء المبتدأ، عندنا جزء الخبر بولىدۇ. شۇڭا رجل كريم دىكى رجل مۇبتىدا، كريم ئۇنىڭ سۈپىتى بولدى، تۆت جەھەتتە ئەگەشتى. شۇ، بۇ مۇبتىدا بولالدى. رجل نكرة لأنه موصوف. ئىككىنچى، إذا أضيف إلى النكرة. ئىككىنچىسى، ئۇ مۇبتىدا نەكىرە ئىسىمغا مۇزاپ بولغان بولسا، ئۇ مۇبتىدا نەكىرىگە مۇزاپ بولغان بولسا، ئېنىقسىز ئىسىمغا مۇزاپ بولغان بولسا، نېمە؟ ئۇ نەكىرە ئىسىم يەنە بىر نەكىرە ئىسىمغا مۇزاپ بولاپتۇ، ئۇ چاغدا مۇبتىدا بولالايدۇ. مۇبتىدا ئىكەن، نەكىرىگە مۇزاپ بولغان بولسا، مۇبتىدالىققا ياراپتۇ دەپ قارايمىز. ئۇنداق دېسە، بىر سوئال كېلىش، بەزىڭلار ئەمدى سوئال سورايسىلەر مۇشۇنىڭدا. بۇ نەكىرىگە مۇزاپ بولسا، مۇبتىدا بولالىدى دەپتۇ، مەرىپىگە مۇزاپ بولسىچۇ دېسە. ھوي، مەرىپىگە مۇزاپ بولسا ھېچ گەپ يوق. چۈنكى بىز مەرىپە دېگەن نېمە دېسە، مەرىپە ئىسىملارغا، ئېنىق ئىسىملارغا مۇزاپ بولغان ھەر قانداق ئىسىم مەرىپە دېدۇق. ئۇ چاغدا بۇ يەردە ئۇنى تىلغا ئېلىش كەتمەيدۇ. چۈنكى ئېنىق ئىسىمغا مۇزاپ بولغان ئاللىقاچان مەرىپە. لېكىن نەكىرىگە مۇزاپ بولغاندىن كېيىن ئىسىم مەرىپىگە ئۆزگەرىدۇ. مەسىلەن، كتاب طالب، كتاب محمد، ئىككىسى ئوخشىمايدۇ. كتاب طالب دېسەك، كىتاب مەرىپە بولمايدۇ. ئوقۇغۇچىنىڭ كىتابى دېدۇق، بۇ نەكىرە. لېكىن چۈنكى كتاب طالبدىكى كتاب مۇزاپ، طالب مۇزاپ ئىلەيھ بولدى، نەكىرىنىڭ ھۆكمىدە. ئەمما كتاب محمد مەرىپىنىڭ ھۆكمىدە. مەرىپە ھېساب، چۈنكى مۇزاپ ئىلەيھ مۇھەممەد مەرىپە بولغان. ياكى كىتابۇ تالىبىن نەكىرە، كىتابۇ ئەت-تالىبى دەپ كەلسىچۇ، مەرىپە بولغاندەك. مەسىلەن، نەكىرىگە مۇزاپ بولغىنى بۇ دەپ مىسالىمىز تالىبۇ ئىھسانىن ۋاقىفۇن. ياخشىلىقنى ئېھسان قىلىشنى، ياخشىلىق قىلىشنى تەلەپ قىلغۇچى ئۆرە تۇرۇقلۇق، ۋاقىپۇن توختاپ تۇرۇقلۇق دېسەك، تالىبۇ ئىھسان جۈزئۇل مۇبتىدا، ۋاقىپۇن خەبەر بولدى. تالىبۇ مۇبتىدا، مۇزاپ، ئىھسانىن مۇزاپ ئىلەيھ. تالىبۇن مۇبتىدا مەرپۇ، ئالامەتۇ رەپئى ئەززەممە، مۇزاپ، ئىھسان مۇزاپۇن ئىلەيھ، ئالامەتۇن مۇزاپۇن ئىلەيھ مەجرۇر، ئالامەتۇل جەر ئەل كەسرە، ۋاقىپۇن خەبەر. ئۈچىنچى، ئىزا سەبەقە، سەبەقەھۇ نەفيۇن. ئۇنىڭغا سەبەقەت ئەمەس، ما ئىبارەت. ئىزا سەبەقەھۇ نەفيۇن. نەپى ۋاسىتىسى ئۇنىڭغا ئىلگىرى بولاپ كەلگەن بولسا، شۇ نەكىرە ئىسىمنىڭ بېشىدا نەپى ۋاسىتىسى كەلسە، نەكىرە ئىسىم مۇبتىدا بولالايدۇ. مەسىلەن، ما زالىمۇن ناجىھۇن. زالىم ئۇتۇق قازانغۇچى ئەمەس. زالىم ئۇتۇق قازىنالمايدۇ دېسەك، ما ھەرپى نەپى، جۈملە ئىسمى يەنە بولۇپسىز قىلىش ئۈچۈن كەلگەن زالىمۇن مۇبتىدا، ناجىھۇن خەبەر بولىدۇ. چۈنكى ئۇ نەپى بىلەن باشلانغان. ئەل مۇبتىدا زالىمۇن نەكىرە، لىئەننەھۇ مەسبۇقۇن بىننەفى. تۆتىنچى، ئىزا سەبەقەھۇ ئىستىفھام. شۇ مۇبتىداغا ئىستىفھام ۋاسىتىسى ئىلگىرى بولسا دېگەن گەپ، شۇ مۇبتىدا ئىستىفھام ۋاسىتىسى بىلەن باشلانغان بولسا. مەسىلەن، ھەل رەجۇلۇن فىكۇم، سىلەرنىڭ ئىچىڭلاردا ئەر بارمۇ؟ ياكى دېسەك، ھەل ھەرپۇل ئىستىفھام، لا مەھەللە لەھا مىنەل ئىئراب، رەجۇلۇن مۇبتىدا، مەرپۇ، ئالامەتۇ رەفئى ئەززەممە، فىكۇم خەبەر. رەجۇلۇن مۇبتىدا، نەكىرە. قانداق مۇبتىدالىق ياردى دېسە، مەسبۇقۇن بىل ئىستىفھام. ئىستىفھام ۋاسىتىسى بىلەن باشلانغانلىقى ئۈچۈن بولدى. ئەمدى مۇبتىدانىڭ بىز نېمىلەردىن كېلىدىغانلىقىنى، قانداق ھالەتتە كېلىدىغانلىقىنى، بۇنى ئۆگىنىپ ئۆتتۇق. ئاندا مۇبتىدا ئادەتتە تاشلىنىپ كېتىدىغان ئەھۋال بارمۇ يوقمۇ دېسە، بار. بەزى چاغدا مۇبتىدا تاشلىنىپ كېتىدىغان ئەھۋاللار بار. قانداق چاغدا تاشلانسا بولىدۇ دېسە، الحذف يجوز إذا علم الحذف. بىر نەرسىنىڭ تاشلانغانلىقى بىلىنسە، تاشلانسا بولىدۇ. بىر نەرسىنىڭ تاشلانغانلىقى بىلىنسە، الحذف يجوز إذا علم الحذف. يحذف عادة المبتدأ من العناوين كعناوين الكتب والقصص والصحف. ئادەتتە مۇبتىدا تاشلىنىدۇ. تېمىلاردىن مۇبتىدا تاشلىنىدۇ. تېمىلاردا مۇبتىدا تاشلانسا بولىدۇ. خۇددى كىتابنىڭ تېمىلىرىغا ئوخشاش، ھېكايە تېمىلىرىغا ئوخشاش، گېزىت تېمىلىرىغا ئوخشاش مۇشۇنداق تېمىلاردا، ماۋزۇلاردا مۇبتىدا تاشلىنىپ كېلىدۇ. مەسىلەن، كىتابلارغا قارىساق، نۇرغۇن كىتابلارنىڭ ماۋزۇسىغا قارىساق، مۇبتىدا تاشلىنىدۇ. مەسىلەن، تەپسىرگە قارىساق، تەپسىر شەئراۋى دەپ. تەپسىر شەئراۋى، ھازا تەپسىر شەئراۋى. مانا بۇ تەپسىر شەئراۋىنىڭ تەپسىرىسى دېگەنگە ئوخشاش. يەنە بىرنى ئوقۇپ، 100 مەشھۇر دەپتۇ ما كىتاب. ئۇنداقتا بۇ 100 مەشھۇر دېگەن كىتاب دېگەنگە ئوخشاش، ھازا دېگەن بىر مۇبتىدا تاشلانغان. شۇڭا ئادەتتە ئەمما كىتاب قارىساق، ئىسلام ئەخلاقى دەپ. ئاندا بۇ ئىسلام ئەخلاقى. دېمەك، بۇ كىتابنىڭ ئىسمى، ئىسمى ھازەل كىتاب ئىسلام ئەخلاقى دېگەنگە ئوخشاش. بۇ كىتابنىڭ ئىسمى، ماۋزۇسى ئىسلام ئەخلاقى. لېكىن يەردە ياكى ھازا دېگەن مۇبتىدا تاشلانغان بولسۇن، ياكى ئىسمى ھازا تاشلانغان بولسۇن، تاشلاندى، پەقەت ئىسلام ئەخلاقى قېلىپ قالغان ئوخشاش. ئەمدى كىتابلار، دەرسلەر قارىساق، ئەددەرسۇ سالىس دەپ قويدى. ئۈچىنچى دەرس دەپ قويدى. بەلكىم ھازا ئەددەرسۇ سالىس دېمەكچى بولۇشى مۇمكىن. بۇ ئۈچىنچى دەرس دېمەكچى بولۇشى مۇمكىن. شۇڭا دەرسلەرنىڭ ماۋزۇلىرىدىمۇ تاشلانسا بولىدۇ. مەسىلەن، مىسال سۆزلەپتۇ، ئەل ئۇنۋانۇ ھالەتۇ رەپئىل ئىسىم. بىز بايام چىقتىغۇ؟ ئىسىمنىڭ باش تىلى ئىشلەپ كېتىدىغان ئورۇنلىرى دېگەن ئۇنۋانغا ئوخشاش. مانا مۇشۇ ھالات رەپئىل ئىسىم دېگەن ئۇنۋاندىمۇ مۇبتىدا تاشلانغان. ئەسلى ھازىھى ھالات رەپئىل ئىسىم. بۇ ئىسىمنىڭ رەپئى ئوقۇلىدىغان ئورۇنلىرىدۇر، ھالەتلىرىدۇر دېگەن بولدى. شۇ يەردە تېمىلاردا تاشلىنىدۇ، مانا ھالات رەپئىل ئىسىم دېگەن تېمىدا تاشلانغانغا ئوخشاش تاشلانغان. ويحذف أيضا المبتدأ إذا كان الخبر مصدرا نائبا عن فعله. بەزى چاغدا مۇبتىدا ھەم تاشلىنىدۇ، ئەگەر خەبەر شۇ مۇبتىدانىڭ پېئلىغا نائىب بولاپ كەلگەن مەسدەر بولسا. ماۋۇ سەل ئەمدى چىگىشراق گەپ ماۋۇ. سەل مۈجمەل. بەزى چاغدا مۇبتىدا تاشلىنىدۇ، قانداق چاغدا دېسە، شۇ خەبەر نېمە ئىكەن؟ مۇبتىدانىڭ پېئلىدىن نائىب بولاپ كەلگەن مەسدەر ئىكەن دېگەندىكىن، مۇشۇ گەپنىڭ ئۆزىنى نېمە قىلسا خاتا گەپ بولىدۇ. بۇ خەبەر مەسدەر ئىكەن، ئۆزىنىڭ پېئلىنىڭ نائىبىغا مەسدەر ئىكەن دېگەندىكىن، بۇ نېمە دېگەن گەپ دېسە، مەسىلەن، سەبرۇن جەمىل دېگەنگە ئوخشاش. مۇشۇ يەردە سەبرۇن جەمىل دېگەندە مۇبتىدا تاشلانغان. سەبرۇن دېگەن خەبەر ئۆز پېئلىغا نائىب بولاپ كەلگەن مەسدەر خەبەر بولاپ كەلدى مۇشۇ يەردە. مەسىلەن، تەقدىرى نېمە ئىكەن بۇ گەپنىڭ؟ مەۋقىفۇنا سەبرۇن جەمىل. بىزنىڭ پوزىتسىيەمىز گۈزەل سەبرى قىلىش. چىرايلىق سەبرى قىلىش بىزنىڭ پوزىتسىيەمىز دېگەن بولدى. مانا مۇشۇ يەردە مۇبتىدا، ھېلىقى مۇبتىدا تاشلانغان دەيدۇ. ئاندا بولسا تەقدىر، مەۋقىفۇنا نېمە تۇرسا بۇ يەردە؟ مەۋقىفۇنا خەبەر، شۇ ئەگەر مۇبتىدا تاشلىنىدۇ، خەبەر نېمە بولۇپ كەلسە، مەۋقىفۇنا دېگەن مۇبتىدا تاشلانغان. چۈنكى سەبرۇن جەمىلۇندىكى سەبرۇن ئۆز پېئلىغا نائىب بولۇپ كەلگەن مەسدەر بولغاچقا، ئۇنىڭ ئۆزىنىڭ پېئلى قالسىدى ئەمىسە دېگەن بىر مەسىلە چىقىدۇ. مەۋقىفۇنا ئەن نەسبۇرە سەبرۇن جەمىل. بىزنىڭ پوزىتسىيەمىز، بىزنىڭ چىرايلىق سەبرى قىلىشىمىز دېگەن بولۇش. مەۋقىفۇنا ئەن نەسبۇرە سەبرەن جەمىلەن ئەسلىسى. مەۋقىفۇنا مۇبتىدا بولدى. ئەن نەسبۇرە قىياسىي مەسدەر مۇبتىدا بولاپ كەلگەنگە ئوخشاش، قىياسىي مەسدەر خەبەر بولاپ كېلەلەيدۇ. ئەن نەسبۇرە سەبرەن جەمىلەن دېسەك، بۇ يەردە ئاشۇ سەبرەن جەمىلەن دېگەن ئەسلى نەسبۇرە دېگەن پېئىلنىڭ ئاشۇنىڭغا نائىب بولاپ كەلگەن. ئاشۇنىڭغا نائىب بولاپ كەلگەن. چۈنكى ئەن نەسبۇرە ئەسلى خەبەردى. مەۋقىفۇنا ئەن نەسبۇرە. بىزنىڭ پوزىتسىيەمىز، مەيدانىمىز ئەن نەسبۇرە. نېمە قىلىش؟ سەبرى قىلىش. ئەمدى سەبرەن جەمىل ئۇ چاغدا ئاشۇ پېئىلنىڭ مەپئۇلى مۇتلىقى، يەنى مەسدىرى ئىدى. ئەمدى ئاشۇ ئەن نەسبۇرە خەبەردى. ئاشۇ ئۆزى خەبەر بولاپ كەلگەن ئۆزىنىڭ پېئىلىنىڭ ئورنىدا سەبرەن جەمىل دېگەن مەپئۇلى مۇتلەق، شۇ مەسدەر خەبەرلىك رولىنى ئۆتەپ كەلدى. سەبرۇن جەمىل دەپ، شۇڭلاشقا بۇ يەردە مەۋقىفۇنا دېگەن مۇبتىدا تاشلانغان. شۇڭا سەبرۇن جەمىللا قېلىپ قالغان. بۇنى مۇشۇنداق چۈشىنىڭلار. ئەگەر چۈشەنمىسەڭلار، كېيىنكى سائەتلىك دەرستە سورىساڭلار بولىدۇ ياكى ۋاتساپ توپلىرىدا بۇنىڭدىن قايتا سورىساڭلار بولىدۇ. بۇنى بىر مۇلاھىزە قىلغاندىن كېيىن. شۇنداقلا كذلك يحذف المبتدأ إذا دل عليه دليل. شۇنداقلا مۇبتىدا تاشلىنىدۇ، ئەگەر شۇ مۇبتىدانىڭ تاشلانغانلىقىغا بىر دەلىل دالالەت قىلسا. شۇڭا كل ما يحذف إذا دل دليل. ئۇنىڭ بىر تاشلانغانلىقىغا دالالەت قىلغۇچى بولسا، تاشلانسا بولىدۇ بىر نەرسە. كأن تقول على المكتب. خۇددى سەن دېگەنگە ئوخشاش، على المكتب دېگەنگە ئوخشاش، جوابا لمن سأل أين الكتاب. كىتاب نەدە دەپ سورىغان ئادەمگە جاۋاب بېرىپ، على المكتب، ئۈستەل ئۈستىدە دەپ قويغانغا ئوخشاش. ئەشەدە أين الكتاب دەپ سوراپتۇ. بىرەيلەن كىتاب نەدە دېسە، على المكتب دېدۇق. ئۈستەل ئۈستىدە دېدۇق. ئەشەدە الكتاب على المكتب تى، الكتاب دېگەن مۇبتىدا تاشلاندى، على المكتب دېگەن خەبەر كەلدى. شۇڭا سوئالدا تىلغا ئېلىندى ئۇ جاۋاب. نېمە؟ ئۇ مۇبتىدا سوئالدا تىلغا ئېلىنغانلىقى ئۈچۈن جاۋابتا تاشلانسا بولىدۇ. أين أحمد؟ ئەھمەد نەدە دېسەك، في الفصل دېدۇق، سىنىپتا دېدۇق. ئەسلى أحمد في الفصل دېمەكچى ئىدۇق. بۇنى تاشلانسا بولىدۇ دېگەن بولدى. شۇڭا تاشلانغانلىقى بىلىنسە، تاشلانسا دۇرۇس. ئالتىنچى. قد يتأخر المبتدأ عن الخبر. ئەمدى بىز بايام دېدۇق، مۇبتىدانىڭ ئورنى ئەسلى ئىلگىرى كېلىش خەبەرنىڭ ئورنى، كېيىن كېلىش ئەسلى تۈپ قائىدە. وقد يتأخر المبتدأ. ئەمما بەزى چاغلاردا، قىسمەن ھالەتلەردە مۇبتىدا خەبەردىن كېيىن كېلىدۇ. خەبەر ئىلگىرى، مۇبتىدا كېيىن كېلىدىغان ئەھۋاللار بار. مەسىلەن، ممنوع التدخين. ممنوع التدخين، ممنوع التدخين. تاماكا چېكىش چەكلەندى، چەكلەنگۈچى دېگەنگە ئوخشاش. تاماكا چېكىش چەكلەنگەن دېسەك، ممنوع ئىلگىرى كەلگەن خەبەر، التدخين كېيىن كەلگەن مۇبتىدا. سيأتي شرح ذلك في البند التالي الخاص بالخبر. ئەمما بۇ گەپ قانداق چاغدا مۇبتىدا كېيىن كېلىدۇ، قانداق چاغدا خەبەر ئىلگىرى كېلىدۇ دېگەن بۇ گەپ خەبەرگە خاس بولغان ماددىدا بۇنىڭ بۇ قايتا چۈشەندۈرۈلىدۇ. مۇشۇ گەپ نەدە قايتا چۈشەندۈرۈلىدۇ؟ سيأتي شرح ذلك. قايتا شەرھلىنىدۇ. يەنى خەبەرگە خاس بولغان ماددىدا قايتا شەرھلىنىدۇ. ممنوع التدخين دېگەن ئوخشاش. بۇنىڭدا التدخين دېگەن مۇبتىدا كېيىن كەلدى، ممنوع دېگەن خەبەر ئىلگىرى كەلدى. نېمىشقا دېسە، چۈنكى جۈملىدە بولغان مەقسەت نېمە؟ تاماكا مەقسەتمۇ؟ تاماكا، بۇ جۈملىدىن مەقسەت تاماكا چېكىش مەقسەتمۇ ياكى تاماكا چېكىشنىڭ چەكلەنگەنلىكى مەقسەتمۇ دېسە، تاماكا چېكىش مەقسەت ئەمەس. بىز تاماكا لازىم ئەمەس بىزگە. لېكىن لازىمى، مەقسەت قىلىنغىنى تاماكا چېكىشنىڭ چەكلەنگەنلىكى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا مەمنۇ دېگەن گەپ بىرىنچى قېتىمدا ئالدىغا سۈرۈلدى. مەقسەت، جۈملىدە مەقسەت قىلىنغان نەرسە تاماكا ئەمەس، تاماكىنىڭ چەكلەنگەنلىكى بولغانلىقى ئۈچۈن. شۇڭا مۇشۇنىڭغا ئوخشاش يەنە نۇرغۇن ئورۇنلار بار، خەبەر كېيىن كەلسە ئىلگىرى، مۇبتىدا كېيىن كەلسە بولىدىغان. ئىنشائاللا، كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە بىز بۇ توغرىسىدا تەپسىلىي توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ، چۈنكى يېڭى بىر مەزمۇن ئايرىلدى، خەبەر. ئەمدى مېنىڭ دەپ قويماقچى بولغىنىم ھەققىدە، قانداق بىر ئادەم مۇبتىدا خەبەرنى بىلىدىكەن، مەرپۇئات بىلىندى دېگەن بولىدۇ. مۇبتىدا خەبەرنى بىلمىدى، كىتابتىكى مەرپۇئات، يەنى كىتاب مەنسۇبات، مەجرۇرات، مەرپۇئات دەپ ئۈچكە بۆلۈنگەن بولسا، ئۈچنىڭ، مۇشۇ ئۈچتىن بىرى مۇبتىدا خەبەرگە مۇناسىۋەتلىك. كاننىڭ ئىسمىسى نېمىدىن كېلىدۇ؟ ئىننىڭ خەبىرى نېمىدىن كېلىدۇ؟ كاننىڭ دېگەن ھەممىسى نېمىگە مۇناسىۋەتلىك؟ مۇبتىدا خەبەرگە مۇناسىۋەتلىك. مۇبتىدا خەبەرنى بىلسەك، قانداق نەرسە كاننىڭ ئىسمىسى بولسا، ئەنە شۇنداق نەرسە مۇبتىدا بولغانلىكى نەرسە كاننىڭ ئىسمىسى بولالايدۇ. خەبەر بولغانلىكى نەرسە ئىننىڭ خەبىرى بولالايدۇ دېگەنگە ئوخشاش. چۈنكى ئىننە، ئىننە، بۇ، چۈنكى مەپئۇللارغا مۇناسىۋەتلىك بۇ گەپ. شۇڭا مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەڭ مۇھىم دەرس، مۇبتىدا خەبەر ئەڭ مۇھىم. كىتابنىڭ ئاساسلىق جېنى ھېسابلىنىدۇ. شۇڭا بۇ نۇقتىلارغا ياخشى ئەھمىيەت بېرىش كېرەك. كېيىنكى سائەتلىك دەرسىمىز خەبەر ھەققىدە بولىدۇ. بۇ بىر نۇقتا. ئىككىنچىسى، بىز دەرسىمىزنىڭ بېشىدا نۇرغۇن مەزمۇنلارنى ئۆگىنىپ بولدۇق. مۇشۇ توغرىسىدا مەن سىلەرگە تاپشۇرۇق تەييارلىدىم. ئاشۇ ئۆتۈپ بولغان مەزمۇن بويىچە، مەسىلەن، الكلمة ثلاثة أقسام، اسم، فعل، حرف دېگەن يەردىن باشلانغان ئىسىم، مەسىلەن، ئىسىمنى، پېئىلنى، ھەرپنى ئايرىيدىغان يەردىن تارتىپ مەن مۇشۇنىڭغا تاپشۇرۇق تەييارلىدىم. كېيىنكى سائەتلىك دەرسىنى مۇشۇ تاپشۇرۇقنى ئىشلەپ تەييارلىق قىلىشىڭلارنى سىلدىن سورايمەن. مەسىلەن، بىز مۇشۇنىڭغا مەن سىزگە كۆرسىتەي. مەسىلەن، بىز مۇشۇنى سەل يوغىنىتىپ كۆرگىنىمىزدە، اقرأ الجمل الآتية وبين الأسماء التي تدل على الأشخاص والتي تدل على الحيوان والتي تدل على النبات والتي تدل على الجماد. بىز ئىسىم دېگەن نېمە ئۇ دېگەندە، ئىسىم دېگەن، مەسىلەن، ئىنسانغا، ھايۋاناتلارغا، ئۆسۈملۈكلەرگە، جامادات، جانسىز شەيئىلەرگە دالالەت قىلىدىغان، زامان ئۇقۇمى بولمىغان سۆزنى ئىسىم دەيمىز دېگەن. ئەمدى تەلەپ قىلىنىدۇ، تۆۋەندىكى جۈملىلەرنى ئوقۇڭ ۋە ئىنسان، شەخسلەرگە دالالەتنى ئۇقتۇرۇپ بېرىدىغان، ھايۋانلارنى ئۇقتۇرۇپ بېرىدىغان، ئۆسۈملۈكلەرنى ئۇقتۇرۇپ بېرىدىغان ۋە جامادات، جانسىز شەيئىلەرنى ئۇقتۇرۇپ بېرىدىغان ئىسىملەرنى بەيين، ئايرىپ چىقىڭ دېگەن مەشىق. 12 مەشىق. بۇنىڭدىن سىلەر ماۋۇ تۈرگە بۆلەپ، مەسىلەن، مۇشۇ تەلەپنى ئورۇندىساڭلار بولىدۇ. بۇ ئىسىمغا مۇناسىۋەتلىك بىرىنچى دەرسىمىزنىڭ. ئىككىنچىسى، اقرأ الجمل الآتية وميز الأسماء والأفعال والحرف. الكلمة ثلاثة أقسام، اسم، فعل، حرف دېگەن. ئۇنداق بولسا ئىسىم دېگەن مۇنداق نەرسە، پېئىل دېگەن مۇنداق نەرسە، ھەرپ دېگەن مۇنداق نەرسە دېگەن. بىز مۇشۇ يەردە تۆۋەندىكى جۈملىنى ئوقۇڭ ۋە ئىسىم، پېئىل، ھەرپلەرنى ئايرىپ چىقىڭ. ما ئىسىم دەپ ئۇنى بىر يانغا، پېئىلنى بىر يانغا، ھەرپنى بىر يانغا ئايرىساڭلار بولىدۇ. بۇنى يەنە دەپتەرگە ئىشلەپ، مۇنبەرگە يوللىساڭلار بولىدۇ. چۈشەنمىگەن نۇقتىلار بولسا، مەسىلەن، ۋاتساپ ئارقىلىق سورىساڭلارمۇ بولىدۇ ياكى مۇنبەردىن سورىساڭلارمۇ بولىدۇ. بۇ ئەمدى ئىككىنچىسى، الجمل الآتية تحتاج كل منها إلى الاسم، وضع الاسم المناسب في الكلمة الخالية. تۆۋەندىكى جۈملىلەر ھەر بىرسى ئىسىمغا ئېھتىياجلىق. تۆۋەندىكى جۈملىلەرنىڭ ھەر بىرسى ئىسىمغا ئېھتىياجلىق. سىز شۇ بوش ئورۇنغا مۇناسىپ ئىسىم قويۇڭ دېدۇق. مۇشۇ يەرگە سىلەر ئىسىم قويساڭلار بولىدۇ. مانا، مۇشۇ يەرگە ئىسىم قويساڭلار جۈملە شەكىللىنىدۇ. مەسىلەن، العصفور مسجون في كذا كذا. يقرأ محمد بما بما. الحصان يجر. دېمەك، مۇشۇ يەردە سەككىز دانە جۈملە بار. مۇشۇ يەرگە ئىسىم، ئەمما بۇ يەرگە پېئىل لازىم ئەمەس. پەقەت ئىسىم لازىم. ئەمدى لېكىن مەنە قوبۇل قىلسۇن، مەنە قوبۇل قىلىدىغان. مەسىلەن، الفأرة تخاف من دەپتۇ. مەسىلەن، چاچقان پالان نەرسىدىن قورقىدۇ دەپتۇ. ئەمدى ھازىرغا ئۆزگىرىپ كەتتى. ئەسلى ساچقان مۈشۈكتىن قورقاتتى. ئەمدى ھازىر دەۋر ئۆزگەردى. مۈشۈك ساچقاندىن قورقىدىغان دەۋرگە ئۆزگەرگەندەك ئەمدى. ئەمما ئەسلى خاتا قىپتۇ، شۇنى كەلتۈرسەڭلار بولىدۇ. ئۈچىنچىسى، الجمل الآتية يحتاج كل منها إلى الفعل. تۆۋەندىكى جۈملىلەرنىڭ ھەر بىرسى پېئىلغا ئېھتىياجلىق. سىز بوش ئورۇنغا مۇناسىپ پېئىل قويۇڭ. دېمەك، بۇ يەرگە پەقەت پېئىل ئىشلىتىمىز، پېئىل قويىمىز. ئۈچىنچىسى، الجمل الآتية يحتاج كل منها إلى الحرف، فضع الحرف المناسب في المكان الخالي. تۆۋەندىكى جۈملىلەرنىڭ ھەر بىرسى ھەرپكە ئېھتىياجلىق. سىز بوش ئورۇنغا مۇناسىپ ھەرپ قويۇڭ. شۇنىڭ بىلەن ئىسىم، پېئىل، ھەرپ. ئىسىم، پېئىل، ھەرپتىن ئىبارەت ئۈچكە بۆلگەن. بۇنىڭكى نېمىلىرى، مەشىقلىرى مۇشۇنىڭدىن ئىبارەت. مۇشۇ ھەققىچە بولىدۇ. ئىنشاللا كېيىنكى دەرسىمىز ئاندىن پېئىل مازى، پېئىل مۇزارى، پېئىل ئەمرى ھەققىدە مەشىق بېرىلىدۇ. بۈگۈنكى تاپشۇرۇقۇڭلار بەك ئۆتەپ، بىز تاپشۇرۇقنى مەن ۋاقتىدا سىزگە تەييارلاپ بېرەلمىگەنلىكىم ئۈچۈن سىزدىن ئۆزۈر سورايمەن. ئەمما شۇ ئالدىدىكى ئۆتەپ كەتكەن دەرسنىڭ تاپشۇرۇقى بۇ نەچچە كۈندە ئىككى قېتىملىق نېمىسىدە ۋاقتى ھەممىسى نېمە قىلىپ بولىدۇ. لېكىن ئەمما مەن شۇ بۈگۈنكى دەرسكىچە بولغان، بۈگۈنكى دەرسكىچە بولغان بارلىق دەرسنىڭ تاپشۇرۇقىنى سىلەرگە يوللاۋېتىمەن. مۇشۇ يەرگىچە ئىشلەش ھەر بىر چوقۇم سىلەرنىڭ مەجبۇرىيىتىڭلار، قالغىنىنى ئارتۇق ئىشلىۋەتسەڭلار، ئۇ سىلەرنىڭ پەزلى ئېھسانىڭلار. باشقا سوئاللىرىڭلار بولسا سورىساڭلار. مەن بۇنى سىلەرگە توپقا يوللاپ بېرىمەن، مۇشۇ نېمىنى، مەشىقنى توپقا يوللاپ بېرىمەن ۋە شۇنداقلا مۇنبەرگە يوللاپ قويىمەن. بىرى ۋاتساپ توپىغا يوللايمەن، ئىككىنچى بىرسى مۇنبەرگە يوللايمەن. ئەشەدىن ئىككى يەردىن پايدىلانساڭلار بولىدۇ. چۈشۈرۈپ، ئەشەدە ئىشلىسەڭلار بولىدۇ. ئىشقىلىپ، سىلەر ئاخىرىدا ماڭا بۇنىڭ جاۋاب ئىشلەپ، كېيىنكى سانلىق دەرسكىچە مۇشۇ يەرگە قەدەر كېيىنكى دەرس ئاۋۋالەن تاپشۇرۇقنى سۈرۈشتە قىلىپ، تاپشۇرۇقنى كۆرۈپ بولغاندىن كېيىن، ئاندىن دەرسنى داۋاملاشتۇرىمەن. شۇڭا بۇرۇنراق سىلەر تاپشۇرۇقنى بىرەر كۈن بۇرۇن، بىر كۈن بۇرۇن يوللاپ بەرسەڭلار. تاپشۇرۇقنى بىر كۈن بۇرۇن يوللىساڭلار، تاپشۇرۇقلارغا نومۇر قويۇلۇپ، ئاخىرىدا ئىمتىھانىمىزدا سىلەرنىڭ ئىمتىھاندىن ئالغان نومۇرۇڭلار ۋە ئىشلىگەن تاپشۇرۇقتىن ئالغان نومۇر ھېچ بولمىغاندا 20 پىرسەنتنى ئىگىلەپ.